السلام علیکم ناخو، چھے حالاں؟ وعلیکم السلام۔ کشے بھڑے؟ چا کھن ڳئے، ریما کش ڳئے؟ اے سارے ساریاں، اے والا چاول کھاؤسو، چاول۔ اوئے شاں، چاول، چھنگ چاول، اے تے ریما، اے بزیں گا، وہ وند وری بزاں کھاراں، بلا میرا میں دوسے بزاں۔ اے دوسے بوسے بزے چریا بز، میں تیکوں چریا لڳدا پیا، کم کائنی کریندا پیا، میں تیکوں چریا لڳدا پیا۔ اڑے گنوک، میں گشتے ریم ہے، ریم۔ او ریم، اتھاں کریم کائنی ملدی، کریم جیڑھی ہے نا والا تیکوں شہر تے مل ویسی، او اتھوں 2 کلومیٹر والا جیڑھا پرے تے۔ او گنوک ویڑا سنبھلدی ہے، میں گشتے ریم ہے نے، ریم چ مند وری بزاں کے۔ او میں چریا والا، توں سیاݨا ہے، میکوں توں کم میں کائنی کریندا پیا، توں میکوں ڈاکٹر دی ڈالا ݙیکھݨا ہی۔ درا ٹکو، درا ٹکو، آپ چا منا نا انگنے، وہ مارے مارو نے، مارے۔ او مارے مارے کائنی ہوندا، اے اتھاں ٻارے ٻارے ہوندے، چھوٹے چھوٹے ہوندے، والا وݙا کائنی ہوندے، چھوٹے چھوٹے دا بݨائے نے۔ اتھاں پاݨی جیڑھا نا، پاݨی اچے جھکا ہوندا ہے۔ اے آپ بکھو ہے آ ڳئے۔ بکھا کائنی، میں مانی کھایا، توں مانی کھاؤسیں؟ مانی میری پئی ہے، چا کھاؤسیں؟ اوئے آپ بکھو ہے آ ڳئے، آپ۔ اے پتہ، آپ چاہ جیڑھا ہوندا ہے، آپ ہوندا ہے، او آپ ہے۔ اے یار، میں آپ تے نہیں، میں کھوہ، میں مال بز بلا کل تھنا میرے گا۔ اوئے کھوہ اتھاں کائنی ہوندا، اتھاں ٹیوب ویل ہوندا، والا جنریٹر ہوندا، جنریٹر۔ چریا توں کتھوں آ تے کھڑا ہیں؟ مشین آلے نے ڳئے۔ او مشین، سلائی والا مشین کائنی ہوندا، او جنریٹر جیڑھا ہوندا نا، چوک چھت تے والا چلا کے۔